رسول الله مبارک فرمائی کہ آخر زمانہ کی بدا سے خز راشی کاسیات عاریات جامع بے غستے و بربندے بے نرے لباس بے کہنا نو بربند شوا مٹے بخکاری کٹ لستونو والا بھی نو خکارا شوا پڑونی نشتا نو سر خکارا شو برقا نشتا نو سٹا و سر او لاند خکارا شو او تنگ پا پینسے دا گیٹو گیٹے لاند خکارا شوے او تنگ ترس جامع مائلاتن ممیلاتن چه پلا رزی نو خلق بزان ترا مائل کئی چه منتالکانو گوری او دی بالکانو تزان مائل کئی یہ دا مسلم شریف حدیث تی رونو خوا وورے کنا دا غی بچیانو تبین دی لونو تبیما دی خویندو تبیما دا مسلم شریف حدیث تی لا یرحن رائی حتی الجنت دا جنت خوشبوبا حرام دا پی جنت خوشبوبا بوینکی او پا یو روایت کی رزی چه لنبی با جہنم پا دی خلقو پا دی جنکو غرغنڈکی اللہ اکبر